اسلام عليڪم. هي گل مان توهان کي ٺاهڻ سيکاري چڪي آهيان پائن ڪونز جي پتين مان. اها وڊيو توهان ڏسي چڪا آهيو. پائن ڪونز مان هي هنن جون پتيون پٽي الڳ ڪري انهن مان مان ننڍا وڏا هي هر سائيز جا گل ٺاهيا آهن ۽ اهي مان توهان کي سيکاري چڪي آهيان. هي وڊيو توهان يقينن ڏٺي هوندي. ٺيڪ هي يي ڦول بنانا مين سکا چڪي هون جن ڪو مين ني پائن ڪون ڪي پتيون سي بنايا ٿا ڇوٽي بڙي هر سائيز ڪي ڦول يي مين ني آپ لوگون ڪي سامني هي بنائي ٿي اس ڪي وڊيو آپ لوگ ديک چڪي هين ٺيڪ هي تو اب ان ڪو هم ڪرين گي ارينج ليڪن مين ني پتي بنانا آپ ڪو نهين سکائي پن ٺاهڻ مون توهان کي ڪون سيکاريا آهن پن ٺاهڻ تمام ايزي آ هي ڏسو ٻه ٻه پتيون پائن ڪون جون هي ٻه ٻه پتيون کڻي جيڪي اسان هن مان ڪڍيون سي انهن کي گلو سان چنبڙايو آ ۽ پويان هڪڙي ٽوٿ پڪ اٽيچ ڪئي آ ۽ اهڙي طرح سان مان ائين سنگل پن به ٺاهيا آهن ۽ ڊبل پن به ٺاهيا آهن ٺيڪ هي سنگل به بنايا مين ني اور ڊبل به ليڪن ايڪ بات کا آپ ڪو خيال رکنا هي ڪي پتي جو هي وو بڙي سائز ڪي پتيون سي بنين گي ان ڪو اگر هم اتني ڇوٽي ڇوٽي پتيون سي بنائين گي تو وو ارينجمنٽ ۾ جو هي وو اتني اڇي نهين لگين گي ٺيڪ هي ته هي پن جيڪي ٺاهڻا آهن اهي وڏن سائيز جي پتين مان ٺاهڻا آهن ۽ مان هنن جا ڊفرنٽ ڪلرز رکيا آهن هي ڏسو هي ڊارڪ گرين آهي هي ٿورو ميڊيم آهي هي ان کان لائٽ آهي ۽ اهي ئي مان ڪلرز جيڪي آهن سنگل هن پتين ۾ به رکيا آهن ۽ ٻي ڳالهه اها ته هنن گلن ۾ مان توهان کي ٻڌايو هو ته اسان ٽوٿ پڪس ڪٽي اڌ اڌ ڪري هنيون هيون ٺيڪ هي يي هم ني جب ڦول بنائي ٿي تو ٽوٿ پڪ ڪاٽ ڪي آڌي آڌي ڪر ڪي لگائي ٿي ليڪن اب ارينج ڪرني ڪي ليي مين ني اس مين هاٽ گلو گن ڪي ساٿ يي پوري ايڪ اور ٽوٿ پڪ اٽيچ ڪر the هي تاڪي اس ڪي ڊنڊي جو هي وو لمبي هو جائي اب ان ڪو مين ڇوٽي پاٽ مين ارينج ڪرني والي هون اس ليي يي سائيز ڪافي هي اس ڪي ڊنڊي ڪا ٺيڪ آ مان هي ننڍي سائيز جي پاٽ ۾ ارينج ڪندم ان ڪري هيء سائيز جيڪا آهي ڪافي ٿيندي هن جي ڏنڊي جي پر جيڪڏهن ڪنهن ڊگهي گلدان ۾ ڪنهن ڊگهي واز ۾ ارينج ڪرڻو هجي ته پوء هن ۾ اسان ٽوٿ پڪ جي بجاء ڊگهي سائيز جي ٿلهي وائر هڻنداسين جو فلاور ميڪنگ ڪي وائر آتي هي شٽرنگ ۾ جو گهر بناني ۾ وائر يوز هوتي هي وو لمبي سي وائر هم اس ۾ ڦر ڊال سڪتي هي اگر همي يي ڪسي لمبي گلدان ۾ ڊالنا هو ليڪن مجهي يي ڇوٽي پاٽ ۾ ارينج ڪرني هي تو مين ني ان ڪي ڊنڊيان اس حساب سي رکي هي اسي طرح سي جو نئي ڦول مين ني بنائي يي وڊيو ۾ تو مين ني نهين سکايا ليڪن طريقه وهي هي ٺيڪ هي تو ان ۾ مين ني ڊائريڪٽ بڙي هي جو هي ٽوٿ پڪس ڊالي هي فل سائيز ڪي تاڪه ان ڪي ڊنڊي ٿوڙي لمبي هو اور ان سب ڪي بيچ ۾ آپ ديک سڪتي هين مين ني آپ ڪو يي بتايا ٿا ڪي بيچ ۾ مين ني پينٽ ڪيا ٿا ان ۾ ٺيڪ هي تو ان سب ۾ مين ني يلو ڪي ساٿ پينٽ ڪيا هي اور يي مين ني پرپل ڪي بي جو هين ٿوڙي سي ڊفرنٽ شيڊز بنائي هين تو ڪس قدر خوبصورت لگ رهي تو اب هم سب سي پهلي ان ڪو ڪرين گي ارينج ڪس طرح يي ايڪ ڇوٽي سائيز ڪا پاٽ هي ميري پاس ڇوٽا گملا اس ۾ مين ان ڪو ڊالون گي اس ڪي اندر مين ني فڪس ڪيا هي ٿرموپول يا آپ ڪهه سڪتي هين پيڪنگ فوم جو آتي هي ٺيڪ هي يي جو داني داني هوتي هي گول گول ڇوٽي ڇوٽي ابي مين اس ڪو يي اس طرح تو سارا تو مين اس مين فڪس ڪر چڪي هون اچھا ميري پاس پورا پيس نهين ٿا تو سائيڊ مين ڪاٽ ڪي مين ني ٿوڙا ڇوٽا پيس بي لگا ديا هي اتنا سا يي ڪٽنگ بچ گئي تو مين ني ڪها يي اوريجنل شڪل آپ ڪو دکا دون سب جانتي هين اس ڪو تو اس ڪو مين ني ڪر ديا فڪس اور اس ڪي اوپر مين ني يي ايڪريلڪ پينٽ سي گرين پينٽ ڪر ديا هي ٺيڪ آ هي ٿرموڪول هن ۾ فڪس ڪرڻ کان پوء مان هن گرين پينٽ سان هن کي پينٽ ڪيو آ ته جيئن اگر اسان هن ۾ جنهن مهل گل هڻنداسي ته هن جو جيڪو به حصو اگر نظر به اچي ڪجهه هيٺان بيس ته اها آلريڊي گرين هجي جيئن خراب نه لڳي ۽ هي ٽوٿ پڪس هڻڻ جو مقصد ئي اهو آ ته هن جو هي پوائنٽ جيڪا شارپ آ نوڪ ٺهيل آ ته اها اسان کي هن ۾ مدد ڏيندي اندر وڃڻ ۾ سو هي پينٽ منهنجو اڃا پراپرلي سڪيو ناهي ابي هي پينٽ اتنا ڪمپليٽ خشڪ نهين هوا ليڪن ميرا دل بهت چاهه رها ٿا ڪي مين اس ڪو ارينج ڪرون تو ايڪ دو تو مين اس ڪي ساٿ ڦول لگا دونگي ڊنڊيان ان ڪي لمبي هين تو ڦر هم ان ڪو بعد ۾ ٿوڙا سا چينج بي ڪر سڪتي هين ڪي ڇوٽي ڪر دين يا اوپر کينچ ڪي نڪالين اس حساب سي ڦر بعد ۾ ديکين گي ٺيڪ آ سو پنهنجي حساب سان پهريون اسان هن ۾ هڻون ٿا گل پوء جيڪي اسپيس بچندي ان ۾ اسان هڻنداسين پن وچ ۾ مان هي ٻه پن هنيا آهن اچھا يي چيز نوٽ ڪيجئي پتون ڪو جب مين ني پينٽ ڪيا هي تو ڊنڊي ڪو بي پينٽ ڪيا هي ڪافي سارا. और पत्ते आगे से और पीछे से दोनों साइड से इनको पेंट करना है, ताकि ये जो है अगर वो दिखें भी बैक साइड तो वो पहले से पेंटेड हो। त हिन में असां इहे कुझु हिसाब किताब सां पंहिंजे सां हणंदासीं। कुझु पत्ते में बीच में लगा रही हूँ और दो चीज़ें हैं, थर्मोकोल में ये इजीली चली जाती हैं डंडियाँ, वायर हो या ये जो मेरे पास ये है टूथपिक है, तो ये दोनों चीज़ें आराम से इसके अंदर फिक्स हो जाएंगी। तो अब मैं ये कर रही हूँ कि बड़े फूल मैं बीच में लगा रही हूँ और छोटे जो हैं वो मैं साइड में लगाऊंगी। और दूसरी बात ये कि ज़रूरी नहीं कि मैंने जितने बनाए हैं वो सब के सब इसमें लग जाएं, ठीक है, तो बच भी जाएं तो ठीक है, फिर किसी और डेकोरेशन में, फिर किसी और अरेंजमेंट में ये हमें काम आ जाएंगे। कलर्स का आप ख़ुदि ख़्यालु रखेंगे, रंगनि जो तव्हां ख़्यालु रखंदव त हिक जहिड़ा हिक ॿिए जे भरिसां न अचनि त वधीक सुठो आहे, त बहितर लॻंदो ईअं। तंहिंजे करे थोरा थोरा चेंज हुजनि हिक ॿिए साइड खां, ठीकु आहे। सो पंहिंजे हिसाब सां, पंहिंजे चॉइस जे हिसाब सां, कलर कॉम्बिनेशन जे हिसाब सां तव्हां हिननि खे चूज़ करे सघो था ऐं हिननि खे हिननि में हणी सघो था। सो ऐं विच विच में असांखे पन बि हणणा आहिनि लाज़मी, पत्ते तो ज़रूर लगेंगे क्योंकि पत्तों के बग़ैर तो फिर फूलों का क्या काम है। पत्ते जो हैं वो फूल की खूबसूरती को और बढ़ा देते हैं। छोटे छोटे फूल साइड में, नंढड़ा नंढड़ा जेके गुल आहिनि उहे असां पासनि खां हणंदासीं ऐं कोशिशि इहा ई हूंदी त हिक जहिड़ा जेके आहिनि हिक ॿिए जे वेझो न लॻनि, ठीकु आहे। ॾिसो ही ये एक बड़ा फूल है, तो इसकी आसानी यही है कि आप इसको आराम से कहीं पे अगर लगा रहे हैं और आपको लगता है कि ये जो है सही नहीं लग रहा है, इसमें यहाँ पे मुनासिब नहीं है, तो आप उसको निकाल दें, बहुत इजीली ये काम हो सकता है। इसको लगाती हूँ मैं बीच में, ठीक है, ही लॻी वियो विच में। ऐं मूंखे त हाणे ई अहिड़ो प्यारो थो लॻे, तव्हां ॿुधाइजो कीअं थो लॻे। मैं तो बहुत एक्साइटेड हो रही हूँ, मुझे अभी से इतना अच्छा लग रहा है और मेरी ये कोशिश है कि इसको भी मैं फ़िक्स कर दूँ कहीं पे। छोटा निकाल लेते हैं और ये बड़ा लगा लेते हैं, ठीक है। सो ही हिकिड़ो एॾो त इंट्रस्टिंग कमु आहे, तव्हां यकीन कयो हिकिड़ी फुर्सत में वेही तव्हां सभु पहिरियों पतियूं पटे रखो, ॿी फुर्सत में वेही तव्हां हिननि खे ॻंढे रखो, वरी पोइ कंहिं टे दफ़े में वेही तव्हां हिननि खे पेंट कयो, त एॾो मज़े जो कमु आहे, एॾी दिलि ख़ुशि करण वारो कमु आहे। ऐं मूंखे ॿुधाइजो ज़रूरु तव्हांखे कीअं थो लॻे। ऐं मां यकीन कयो हिनखे ठाहिण महिल हीअ जेको हिन महिल मां करे रही आहियां, मां इंतिहाई ख़ुशि आहियां, तमामु घणी ख़ुशि आहियां, मां ॾाढो इंजॉय पई कयां हिनखे। अब ये बीच बीच में आराम से जा सकते हैं, कहीं पे भी इनको आप देख रहे हैं थोड़ा सा गैप हो, थोड़ी सी स्पेस बची हुई है, उसमें आप फिक्स कर दें। लाइट शेड के, डार्क शेड के अपने हिसाब से आप इनको अरेंज कर लें। हाणे हीअ मुंहिंजी अरेंजमेंट थी वई कंप्लीट। तव्हां ॾिसो केॾो प्यारो थो लॻे। ऐं मां साइड खां तव्हांखे ॾेखारियां थी, आपको ये मैं साइड से दिखा रही हूँ कि इसको जब हम रखेंगे कहीं भी टेबल पे या किसी भी शेल्फ पे तो ये कैसा लगेगा। ये है इसका लुक। अब ये देखें कि नीचे से जो इसका ग्रीन बेस नज़र आ रहा है तो बुरा नहीं लग रहा, सफ़ेद होता तो बुरा लगता। या तो इसको ब्राउन से पेंट कर लें ताकि वो मिट्टी का इफ़ेक्ट दे, या फिर ग्रीन से कर लें ताकि वो घास का इफ़ेक्ट दे, ठीक आहे। हिन जो जेको तरो आहे, बेस आहे जेका थर्मोकोल जी, उनखे तव्हां ॾिसो, या त मिटीअ जो रंग पेंट कयो ब्राउनिश त जीअं लॻे त मिटी आहे, या वरी पोइ हिनखे ग्रीन कयो त जीअं गाह लॻे। तो ये है इसका लुक। अगर आपको मेरी ये वीडियो अच्छी लगी हो तो मुझे ज़रूर बताएं कि आपको कैसी लगी, और मेरे चैनल को सब्सक्राइब करें और इस काम को जो है दूसरों के साथ भी शेयर करें ताकि ज़्यादा से ज़्यादा लोगों तक ये काम पहुंच सके। मेरा हमेशह मां चवंदी आहियां प्यार सां कमु कयो, पंहिंजी ॿोलीअ सां प्यार कयो, पंहिंजे टाइम जो सही इस्तेमालु कयो, ख़ुशि हुजो, आबाद हुजो। इंशाअल्लाह असां वरी कंहिं ॿी कम जी वीडियो सां, कंहिं ख़ूबसूरत क्राफ्ट सां मिलंदासीं। तेसि ताईं अलाह वाही।